خب درود هموطنان عزیز. راستی من هم طرف کفترچام من نشان بدم گفتم که کفترچام گرفتم چیزی گریزم ماشین ما تیز یک گاز داد گرفت. من دوستای عزیزم این نامپورا هست. امروز یگان سیاست یگان چیز نبود. تنها خواستم کم ترکک در باره هم کفترچام معلومات بدم که کفترچام گرفتم. خریدن رفتن و سیر کردم با فکرم. انا هر روز ما چی کار میکردم امرا نشان میدادم برای شما. واسه دوستای عزیزی نامپورا است و هر روز ایره میخرم میارم برای چیوم کفترچام. اینجا گلا کفترو است. ولی نیست ولی کچشتن سیر کردم با فکرم خوردن این بیشتر بود. یه شبت خوردم از ما فردا چون میکنم میویم. یه در فیشتاگ و مختش تگن سینیشتاگ میکشی میام. باید بیان یا جروی من. دوستای عزیز راستی هر روز ما برای یورو همین بگیم که چی میگیرم نان میارم اوقات چون میخرم نمیدونم ثواب های گناه های خلاص هر روز ما با یورو خیلی چی میارم نانشون میگیرم نانوی خونه دا میمونه میگیرم نمیخرم میمونه بعد میارم با میارم نمیدونم در کامنت بنویسین ثوابه یا که گناه. در تقدیر همین کفترها ما نوشتگیم یا که چه خیلی همین چه مسئله هر روز ما همین دوز ما ایستشین ما میبینیم. اوه نیاتش گریخ بر رفت. خلاص دوستای عزیز بگیم همین هر روز ما همین کفترها دا نون میارم. اگر نامپور نباشه مگزین میدارم برای خصوصا همو گریچکای شکستگی برنجای خیلی چی هستن که بگیم خیلی برای اوقاته. منطقه یک پچکه میگیرم 3 کیلو هسته 5 کیلو منطقه 3 کیلو میگیرم خیلی ارزون همو قدری نیستم $2 $3 قیمت نیست. هر روز همو بگیم که میارم با همیارا نون میتونم با کفترچام. امروز گفتم خیلی چی نکنم یگان سیاسی نکنیم پرسته مسئله کفتر رو را گردم. اینجا باید زوغ هم هست زوغ میان میدزدن نانوی کفتر رو را امام علی هایم زوغ امام علی هایم نانی مردم هم میدزده میرم و میان میدزدن. دوسته عزیز همه دما هر روز نون میارم هر روز اگر نباشد در آمده اینها آمدیتش دیدید آمده کفترچای ما اگر نباشه مگزین در آمده بگیم که چی میکنم انا با آمدن دو تش آمد یا آمدن سر کرد. جا بیشور یک 30-40 واری هست با فکرم یا که زیادتر هم شاید باشه 30-40 از 30 بگیم هست ده دیتا زیادتر هست 30 هست بازی میوین همش بعد زوغ زیاده زوغ یک 30-40 دیگه زوغ هست. آبشیم 70-80 تا پرنده هست. همه 70-80 پرنده را ما هر روز دوستای عزیز نون میکنم. هر روزی نیست که ما برای او را اوقات نتم 6 ساله همی را ما اوقات میتم. یا پارتیاش مورد رفت دیم پارتیاش با فکرم تولد شدن نه یا چوجاچو بودن کلان شدن 6 سال میشه ما این همی را نون میتم. این اینجا 6 سال میشه هر سحر عبید بگه 3 وقت ما این همی را نون میتم. اگر که نباشه نون میگیرم میخرم همه 3 زلوت 2 زلوت 2.5 زلوت 3 زلوت همه نونو حساب اینا بگه میشه بگه ده در مغازین نونو همه ات خدایی که میمونه سکیتکا میشه
یعنی که ده تاش پول یا تاش میشود. هم بلوچکا نون همه چیزا نه آمدن خورده سن کفتر انا ما برای شکم خودم مغازین نمیدرم نه که برای شکم همیو میرم میدرم بگه ده میدرم مغازین اما افتروی مغازین ده میدرم از همیو میدرم برای همیو را میخرم ده تا سه تا میگیرم 4 تا ده تاش پول یا تایی خود ده تا سه تا که گرفتی یعنی برشته یا تایی دیگه دفعه میدرم و میارم یه روز 2 روز همیو میتونم پشتی ماشینم دارم ولی موندگیم یا پچکای دیگه چی هم گرفتگیم خیلی جیگاری خیلی این خیلی جیگاری نی یا دکتر که مرا گند دوست می‌دارم ایران نشونم میتونم ایران شما نشونم ایران نشونم میتونم جورام دختر چه گند مرا دوست می‌دارم به من نمیتونه ایستاده براسه ما خط توجیکی گام میزنه توجیکی گام میزنه میفهمم اینها اومدن زوغ اومد زوغش میدیزدن این همیه دوستای عزیز روزی میام با هر روز این همیه را بگیم که چی میکنم نون میتونم 6 سال میشود اگر دوستای عزیز یعنی که این کاری صحاب شما هم در تاجیکستان کنین بهترین میشود تاجیکستان دا پرنده ها بیچاره گشنه هیچ کنون نمیده پرنده هم در تاجیکستان کو در درون موسرکه ها میگردم موسرکه ها در ایسبه نگرزون ایسبه او تنگ نوزگه سینه یا خال شردن تیز یا سه گب شون میشن یامو گوداکا کرد خوب دوست عزیز باقا tur değmem seni o tağını gör çavuga seni padanalat bereke buşi bereke اینه میاد دوست عزیز برای چی من این هوا رازی کرده ایستادم خصوصا برای که در تاجیکستانی ما یعنی که من در تاجیکستان هم خیلی نون میدادم پرنده را و مادرم هم دویم پرنده را نون میته نمیدونم از مادر گذشته باشد اما پرنده نونتی دویم مادر ما پرنده را نونوی قوقه میگیره میده میکنه ریزه میکنه میبروره در تای درخت ها پرنده ها میته در هم تاجیکستان تای خونه تای جایی که ما زندگی میکنیم خیلی کوارتیران تیما علیش میکنیم میسوسونه که پرنده ها علیش نمیشون میوین خفای ما دوی ما همین پرنده را نون میته مادر ما هم خیلی خدارامت پدر ما همین عادت داشت همین نونو را رستوران یگان استالو یگان جا خودخری میرفتیم و نونو استبولو استالو موندگی را چینده در کیسه هاش میداد بعضن حالت ها میگفتم که اتامون نونو را چا میکنی نگی همیگو مونده بچه میرا میبریم بیرنده پرنده آدم میکنیم نه اومده ایستادن یک گلا خب دوستای عزیزم ما همینجا ایفی را با پایون میرسونیم برای که ما باید برم نه اگر خد شما دایم بارا گپ میزنم از راه در یک دقیقه دیگه در این مسئله صحبت کنیم در راه دوستای عزیز بودکه که فقط لا میگرد خب باز بیستین دوستای عزیز من میگن که نمره ماشین نه تو نمره ماشین تو توفتن بگیره اینه خب این نمره هم نشون میتون یه موبایل دادر باشه بعد برادرایی که میگن بسیار میگن بچه صدای مدام فکر میکنی نماده برده بیر نمی فکر کردم که یکی باید خلاصه میرفتم زده میمونیم من در این مسئله خط شما کم ترگب زنم در این مسئله پرنده ها یه فکر نظر خود ما بگم برای شما را دوستای عزیز خلاص خیلی تخ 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 نه جای چیه پیچکا وینتیلاتر پیچکا چیه هم ترشتگی بایرونشتگی خیلی ولی علیش میکنیم باشه
یک کارتمون پول جمع کنیم خدا خواه چی میکنیم؟ علیش میکنیم یک کارتمونو یا ماشین دیگه بگیریم انتر میگن که طرفدارای رحمونو بگیم این خلق عادی اکو رو طرفدار هم گفتن نبشه برای که خلق عادی اکثر وقت طرف ندارن بیچاره ها یعنی که کدام طرف باشه همون طرف اختیار میکنن متاسفانه همون به طرف بدن ما طرف درست اختیار نکردن ما هم ما را به همین روزا آورده رساندگی هست. دوستای عزیز بیا از سیاست برن درباره پرنده ها ما عموما بگیم در همین خونگیمون هم خیلی عادت داریم دویم پرنده ها را نون میتیم نمیدونم تو که جای ثواب است تو که جای گناه هست درباره ثواب و گناهش یگان معلومات ندارم نه که همه عادت ها دارم دویما ما برای همه بگیم که میخرم میارم میتم قدر قیمت نیست $1 $2 $3 میچه خمی روزانه میاره یه بار میگیریش 2 روز 3 روز میتی او خود میتی یاده می هفته 2 بار بگه مغازین بدروی اگر بگیری در پشتی ماشینت مونی هم پچکای چی را مو برنج میگم تاری چی هستم یعنی مو گریچکا وریای مایده ارزون هایم و با همیو بگیم که چی میکنی میتی $1 $2 $3 ای نرخش مو 8 زلوت بگیم با پولی پولش اگه 8 زلوت 10 12 زلوت 3 کیلو یا 5 کیلو هاش هسته خیلی 15 زلوت دوستان عزیزم در تاجیکستان ما پرنده را یعنی که فرزندای ما بینه رگت که خطی میزنه و یا که سنگ خطی میزنه و یا که میکشنه یا یک کار دیگه میکنه پرنده هست یعنی که وطن زیباگیش هست این چیز این هم یک اوکراشنی بگیم کوچه ها هست یک زیباگی وطنی ته هست ببینین در طرفای بگیم نه آمازون و نه طرفای دیگر جدا میره پرنده ها هستن که گوناگون پرنده ها هستن هم زیبا میتواند همون منطقه هم پرنده ها را اگر بگیری پرتوی از همون کارتینکه پرنده ها را بگیری پروست یک جنگل میمونه خلاص یا او میمونه تمام یا که افریقا میریم گوناگون حیوانو هستن گوناگون حیوانو هست اگر هم حیوانو را هم بگیری پرتوی پروست یک پوستینی هم میمونه خلاص یعنی که همون کیفیتی همون منطقه میگریزه میدونین برای که کیفیت اصلی او منطقه بگیم که نامو پرنده ها هست برای همین دوستای عزیزم و هموطنای عزیز در تاجیکستان هم همین چیزا رشد بتین همین حیوان پروری را یعنی که حیوانو را در حیوانو اول احترام گذاری را رشد بتین در تاجیکستان ما یک سگ ها در درون موسرکه ها ای گشنگی را نمیدونن بیچاره چی بخورن چی بپوشن در خانه که پوستوش ریختگی یعنی که ببینید همون اوج طبیعتی تاجیکستان یعنی طبیعتی کوچه ما را همون سگ کسلی ویران میکنه یک آدم ببینه بگذره سگ پشمش ریختگی هم تا بگیم که یک حالتش بزیب یا که پرنده گندشکو را میبینی ای آدمو گریخته هم تا بگیم کاروچه همه هم که اکسترین از زندگی میکنند اما حیوانای در تاجیکستان بودگی در خطرند ایمو و شما پیشکو را نمیبینیم پیشکو بیچاره همه گفت که اونگا بود در خونه زندگی نمیکنند اوزی پیشکو پولی کوارتیر گرفته بر اومده رفتگی نه چیزای ما پیشای ما برای که ما بسیار برحمی کردیم در پیشکومون در سگهامون هم یعنی که همین احترام گذاشتن به همین حیوان جاندار به عقل است یعنی که او چی نداره باید ایرا شرایط شما باید ساز کنیم برای ما چقدر پرنده زیبا باشه چقدر پرنده خشرو باشه در وطن همون قدر همون اوکراشنی وطن مون است همون اوکراشنی زمین است همون پشتی خونه ما در درخت ها بود یا 3 تا درخت بود دوی ما نون میدادیم اما چم دوی ما نون میتاو زیرم نون میتاو چم گندشک کفتر قمری و هر خیل پرنده اومده در همون درخت میشینن اجداد میکردن
ба ҷое омадагӣ буд ки паррандаҳо соати нонтии очам ҳаме донистанд ки кадом соат нон мета. уже ҳамон ним соат пеш омада мешиштанд дар ҳамуҷада. та нигоҳ кунӣ дарахтаку чақа паррандаҳо истодагӣ чиқа бигем ки чи айда хеле зебо хушрӯ метовада дарахт. барои чи? барое ки дар оҷа паррандаҳо шиштагиянд. паррандаҳо садо мекунанд, як садои хушрӯ доранд. ҳар як кадомиш ҳамо ба нағмаи худаш месарояд. умуман табиата зебо мекуна парранда. воқеан табиата бигем зебо мекуна. ман бол баъзе савобу гуноҳу и чизора мегӯяд ку ман барои ҳамин чиз не, ман барои намеора ҳамин нона мехӯранд мешинанд ку боло якдигариш да мепаранд, нона мегиранд, дарахтҳо да мешинанд мехӯранд. ман ҳамеора нона дода мо авқота дода ку тамошо када мешинам. ҳамин ним соат ҳамеода саҳар меом авқот метам, ним соат ҳамеора ҳамин бозиҳошона тамошо мекунам. абед мешава бои қайдга авқотшон метам. бо бега пешай торик шидан бо меоянд. ё ҳам медонанд ман кай авқотшон метам. мераванд ба бо меоянд. баъд бо меоянд бо авқотшон метам. 6 сол шид ҳамин кора ҳамиҷа мекунам. як замони дар ҳамиҷа мара бигем ки маҳкам карда будан як чанд моҳ дар ҳамон дохили маҳкама мо рухсатӣ доштем чанд минут 3 бор 4 бор бояд берам бироем бегаёда. ва ҳамо авқотҳое ки мехӯрдан одамо мемонд, ман ҳамора пакет да гирифта бигем ки 70 рӯз 80 рӯз ҳамон паррандаҳо да медодам. ҳамун ҷамъам пури парранда шида буд. ҳар рӯз авқот медодам. оста кам буд, як бигем як 40 та 50 та 30 та ҳам хеле паррандаҳо будам уҷа. ман ҳар рӯз авқот додам зиёд шид, қариб 100 та шида буд бигем. барое ки ё мераванд ҷурошона меганда иҷа авқоти бепул аста биё бирем гуфта садақа гуфта меоянд. ҳам паррандаҳо садақахӯриро дӯст медоранд, чӣ хеле аста меоянд ҳамиҷа. барои ҳамин дӯстои азизам ва шумоам агар ки дар тоҷикистон дар ҷойҳои хусусан дар тоҷикистон агар шумо паррандаро парвариш кунед, паррандаҳои аз дигар ҷойҳоям минтақаҳои шумо да меоянд, яъне ҷои шумо да меоянд. агар мо вест тоҷикистон да ин чиз агар ҳамаро бигем ки ҳамин омӯхта кунем, ҳамин ҳамватан ҳечи торикши тай тунел торикши ҳечи нест. ҳамватан як кам таракак нон те ҳамин паррандада ҳар рӯз асти ҳеч кам намешава. ман 6 сол шида ҳамёда нон метам, ҳамин паррандаҳода мехарам. ҳама 8 зилота 10 зилота 15 зилот 8 сол шид 6 сол шид мехарам. ман ягон чим кам шидагӣ нест, ягон камбағал нашидам. ростша мегӯям, ҳечи нест. баръакс баъд оста агар ҳамин кора агар бикунед шумо як модда мо бикунед ку барои шуморо як кайфият мета ки агар ҳамин кора накунед шумо воқеан ку баъд хеле дар назартон чӣ хеле носкаш носша накаша нос мекова ку агар як рӯз ҳамиёро авқот накунед ку шумо ҳам хеле мешед ва мегӯед ҳамиё доимо дар хаёлтон то хӯрда места ки имрӯз надодам авқот, чӣ кор кардам имрӯз. бешуқӣ як хел вақт аз ман ноном тамом мешава, фуромӯш мекунам, давида рафтаи пара магазин ку як хлеб мехарам ё 2 та хлеб мехарам меёрам, ҳамиёда майда када бигем метушон мехӯрам. ҳар рӯз ҳамин корам, ҳар рӯз. барои ҳамин дӯстои азиз шумо ҳам бикунед, парранда ин зебогии ватани то аст. бовар кар. бибин агар дар тоҷикистон қимбири, зоғ, майнав бигем гуногун ҳамо паррандаҳо гиндишка агар тамоҳ бошанд, дарахтҳои мо шумо да доимо бишинанд, бигем ки як кайфияти хича дорад. аввалин чиз. дуюмин чиз ахлоқи ҳам пору аст. ҳамон ҷое ки авқот додам дида истоде, ҳамонҷа 5-6 сол пеш ҳамита санг буд, устало мондагӣ будам, просто устал буд, ҳамқа санг буд. дига ҳечи набуд дар оҷа, ҳамқел сангмайда кадаги замин буд. лекин ман ҳамонҷа авқот дода истам, ҳамонҷа паррандаҳо ридаистан обратно, оста ҳамонҷа нимаш кабутизор шидааст, вале ин тарафш мондагӣ аст камтари дигаш, нимаш ҳамто оста ку кабутизор шуда, алаф биромадан гирифт ҳамонҷода. агани пешу ҷамъ устал мондагӣ буд, одамо мешитан, мегаштан, сигарет мекашдан уҷа доимо. яда алкаш палкаш буд, ман алкашоро сир кардам оста иҷа.
گفتم چی نکنید ما پرنده نون خورده است غم نتیم سو بستیم سو بشینیم گفت همین ادو پیونسکا را سر کردم بیاگن دویم پیونسکا میشیش در پیونسکا را گفتم دیگه جدا بشینیم. دوستای عزیزی هم اگر از نگاه ثواب بگیریم و خیال کنیم که ثواب هم هست و از نگاه انصاف بگیریم انصاف شما است و از نگاه شما را باز از طرف پسیکولوژی چیز که شما را یک طرفی رحم و شفقت دا میکشه همه چیز شما را یک طرفی انسانیت دا میکشه یک طرفی فکر دا میزنید گشنمون سرمون غم یک آدم دیگر را خوردن دا موجه آموخته میشه اول از هم پرنده سر کرد و در اینجا کشتن پرنده بگیم که جنایت است واقعا هم جنایت است یعنی کم چیز همین پرنده میان در بالای ما میشینن یک خیلی وقت هم بالای دستم در خیلی نون همی قپو میستم میاد در بالای کچفا میشینم ای دستم میخوره در دستم می قپو میستم میاد در بالای دستم در میشینم میخوره ای دستم همین پرنده نمیدونم امروز کدومی با فکرم تروندگی یورا که هم نزدیک میشه میگریزم میپرن کدوم با فکرم سکسر کدگی یورا یا یگون گودک سر کدگی زدگی چیکاری کدگی که امروز کم ترک میتورانه یادم خلاص این همی به دوستای عزیز که امروز یگون سیاست یگون چی نگفتیم تنها در باره همین پرنده پروری شرط نیست از این تخم بگیری فایده بگیری بزرگ باری بفروشیش گپ در سر اوی هست که همین چیزا برای اختیار یک کسب بوری می شود برای تو واقعا ما اگر همین را نکنم همین اگر یک روز خود نتم کو همین یک ناراحت شدن میگیرم خیلی کم چید کجا شید ما دیگه جدا باشم اومده خود میتونم بعد میرم همیورا عشقی دیگه جدا میو یک جای دیگه دا باشم اگر همیورا وقت ما یافته اومده عبیتا هیچ نبودن دا بگه دم باشه که اومده همیورا خود داده میرم این توچکه را زینید کدگیم کفترهای خدمانیم این هم جای بگیم 50-60 تا بگیم تقریبا همون کفتر ماینه و گندش که همین چیز هست همیورا 6 سال میشود بگیم که ما خود میتونم با نیتی ثواب بگیرم و با نیتی خدا از ما راضی شوانه درست معقول ما همی کار کردم اوز شاید دیگه خدا خودش میدونم میتیم ثواب نمیتیم ما با از آفریدگار چیزی طلب نمیکنم برای اون که آفریدگار ما خودش میدونه که چی بتیم ده چی نتیم طلب کردن ما یا یک کار کرده از خدا ما اجر اجداد کردن ای ادالژنی کردن میشود خدا دا ما ادالژنی نمیکنم یگون چیرا ما دا آفریدگار ما ادالژنی نمیکنم که ما یک کار بکنم و در عوضش از او یک چیزی طلب کنم نه هیچ طلب نمیکنم صحیح همه مخلوق خدای و همین توانایی را ما دارم دادستان سلامت سربلند خانواد باشم وطنم پدیدت چیکه فرزند با طرف نیک تربیت